سرور کونین دا مدینی منوری جانان تشریف روڑلو کڑا راغلیو ملمانا راغلیو عقید و جہان تاجدار حرم اکد اوخان والار دی تا تو اوخان میں کسے شوتا ہوا ہے اوخان والار دی جی حضور مبارک پہ دی اوخانو کیو اوخ وخش سبحان اللہ یہ اوخی جی خوخش عقید و جہان راغ ملمنو تی ملمنو دا اوخان دا شادی یو روڑان دا شسوائی بدا زمادی ویدہ پلان کے او زمادی رضیات خوختے مال بیرانے کی پا پیسو ویسے دا خو پا قافلہ کی مارا روان کڑے دے زمود تدیر اہم ضرورت دے خوچستا پشان شخص راغے دل بیدر کم سبحان اللہ دل بیدر کم سرور کونین دا مدینی منوری جامنان ورسر سودا روانکا سبحان اللہ وہ سودا دا وکی دی سودا سنگا کی گی پی پسو بیرا کی مل موتوی چستاسو پسو خوخدا حضور مبارک فرمیل پیسی بکل اخواری مل موتوی استاسو پخبل خوخدا سرور کونین دا مدینی منوری جانان دا اسمہار پڑے انہی غروان شلو چه دا سے ترس زائے حضور مبارک سفرک دا دی دسترگو نغائب شا دا یوم المدی ملگری توئی وی علکہ دا سڑے دے پیجن دا سوائب چراغ لیو وی خودشتا چه ما خونه پیجن دا چه سوکو ما خونه پیجن دا چه سوکو وی چه پیسی در کی وی چه نا وی چه زمانتی در کی وی چه نا وی ما خوستا خونتی سادہ ندیلی دلے سڑے پیجنیم نا پیسیم در نکی او لارو کسیم دا تا معلومانا دا دا سنگ سودا دیو کا دو دیو تا جواب کسوئی چی اگر ٹیم با دی رات ویڈیو کر چی راس روا لارو دا بل ملگرے وطوئی وی سودای تا سرکولا اوزی پر اخصار بانی مین شما زیپ زلفان مین شما زیپ مسکابان مین شما زد مدینی منورید جانان پناز و ادا مین شما دما خوڑ خیال نو دا بالملگرے وطوی چی چاور سر سودا کڑیوا وی بس بیا غلشا چی تب باند مین شویلے تو دا اخ غم کے زمان سڑ پستر گیوڑو زمان اشڑ یوڑلو زمان اشڑ یوڑلو خیمی نزنان آواز ورکی دنن پا پرد کی راستہ دا اور دل کی مروت جو کسی میں در در پیزو پلمن کی وہ شقانو متوجی شے دیر دمینیو دا محبت خبر دا نظما دا نستاس دا دا مدینی دا جانان دا زنان آواز اور کے پلان کیا تاسو سا خبر کوئی ما خووری دی سوے چیوخی بود لو پیسے بارانوڑی زنانو تو ولد پیسوی زیزی موارم دا پیسو روڑوئے اووی سنگ زیمواری وی باس اگا خپل قیمت ادا کرے دے اگا دا اوخ قیمت ما اگا خپل قیمت پریخے دے ویچ اگا سنگا وی دا سی دیدن خو پسلو خانو نمیلاوی کی دا سے خپلی تکتا خو پر دیر سن ملاوی کی زبادلہ قیمت در کم وی تی پی جانی وی پا خدای یکنو که کم بی پی جند خو ما دا سی خستلی دے ندے
दासे खस्तामाली दले न दे लगलाज तेरे दिला लगलाज तेरे दिला सहाबी द मदीनी मुनव्वरी दा बादई नरारवाले कजुल वर सरदी खुराक वर सरदी मिलमनो लरागे मिलमनो जम हुजूर द शासर सौदा करेदा मिलमाना वतवैदा सूकू चेदा दम सरे नन सौदा करला सहाबी वतवैदा मुहम्मदुर रसूलुल्लाह दे दादा नबियानो इमाम दे लगी और रजी की द मक्की मुअज्जमीन तशरीफ रवड़ले दे द मक्की मुअज्जमीन महाजर रागले दे मदीनी मुनव्वरी तरागले दे दा मुहम्मदुर रसूलुल्लाह दे मिलमाना वतवई खुराक प्रीगिदा पैसी प्रीगिदा मुंग मदीनी मुनव्वरी दे जाना दरबार तबूज मुंग ईमान रोड़ू